راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوان غازت إنياتا زدالو نتسا راديو سلام كبرى سمعتي نايلومي عربي 23 حملة فنونة يفلم الله أب مونغو إيرتران أمريكان سنح نقداو لووت كاب 14 مليون دولار زحلف كم زي كونة تقليتو سعود عرب أب زحلفة كل التغنى أستات 3,000 إثيوبياوان سويقا السودان لعلي 14,700 كيلومتر زرقح حديد بابور داقم نابا قلقلوت نمملاسو تسرح لا هذه إذاعة إرنا مكتالكم بمعدام زينا بزرزر زسمعكم أماني القرماء قدمي لبدا كورونا فيروس هاب زنبره عامته 2019 اب مونغو إيرتران أمريكان زنبره نقداو لووت أستات 14 مليون دولار تراي مقانو بيت صحفة وكيل نقد أمريكا بزسفرو تسبتساب قليزو إيرترا كاب أمريكا شمتتو كم ماشلان سرناين زامسلا أكل 11 مليون دولار كبت حنكلو 3 مليون دولار زقمت ماشنرتات زترفه دما زتفلاليه كيميكالاتن كالن زتغالليو سدد أمريكانا بإيرترا مستي قدميو زنبره عامته 2018 كنصاصر كلو ب6 مليون ويدما ب74 مئتاويت زايدو بنصار زي اب عامته 2019 كاب إيرترا تشميتو ناب أمريكا ناي زتلاك عداغاتات 143,000 دولار تراي كشفن كلو مبزحتو بيرا مخانو تملكيتو يركب إيرترا ناب أمريكا ناي تلقو نغرات قدميو كاب زنبره عامته 2018 ب43 مئتاويت كنيزو اب مونغو زن كلتا هاغرات زلو درجه نقدي غزيف غاغ زلو مس مخانو أمريكا بعين سدد كابت تمتن 235 هاغرات نيرترا اب مبل 204 كتسر عن كلا بتاو دما اب مبل 228 غميطاتا 2.1 بليون دولار زقمقم جملاو اتوت وي جي دي بي زلو إيرترا زبزحه نقداوي لووطا مس تشاينا هندي سعود عربن كالوت هاغراتن مخانو نقداوي صبصابات يملكت نقصنا سعود عرب أبز حلفة كل التقنية لعلي 3,000 إثيوبيان كم سوقت أقراو تكال سدتنياتات قليسو اتهاجر كاب 26 سنة كسابت شعات حملة أبز نبرة جزي 3,780 إثيوبيان سدتنياتات نبعدهم كم زملست زحبرة تكال كاب مدة تحدار كل 2020 حيزو كساب سنة كل 2021 أبز نبرة وارح كاب زتسوقو إثيوبيان اتهم 400 تولادو تقراي مقانوم أسميرلو من قسي إثيوبيا كاب سعود عرب تسوقيقوم كملسو نتسنحو تولادو تقراي زخون زيقاتات يأسر مهلاو يوكاسيو أبرززي أب سعود عرب زركب إمباسي إثيوبيا تولادو تقراي نزخون إثيوبياوان دقفتي حالتات تقراي خون بزبل كسي محداس باسبورتن مسلات كالي قدايتن يخل كلهم كم زلون أب محبرا ميدياتات كزرقح كأنيو سعود عرب أب تهاجر نزركبو حقاو منبر فقط زيبلهم وساعتنياتات نمسقواق زوساتو مدب بسنكي لبدا كورونا فيروس تسنقيلو كوان تتسنحه كاب زحلفة حيدة توارحات حيزا أمايت إيرتراوان زركبوم أمايت هاشحات زيقاتات استفلالي هاجرات ننب عدوم مملاس تغسلو الله السودان نزت فلالي زوباتات تهاجر زسنطق لعلي 4,700 كيلومتر زرقح من قد بابور ناب أقل قلوت نمملاسو تسرح كم زلا تقليسو قطبها السودان كاب جزينا بجزينا تداخمي أبزمت الأوان قال كفالت من قد بابور ملؤ بملؤ كعنن كله قال كفالو دما متناوي أقل قلوتات كبزت أنحيو نزين السودان كم عين عرات زراخب زنبره من قد بابور نمحداسون نمسقانون من قستي السودان 640 مليون دولار كاب مشارختي حتى كم زلو مع كان زينا بلومبرغ حبيرو بنك لمعات أفريقيا كم بقسي 75 مليون دولار كمولن كله 17 مليون دولار كم زليون استقلسه أب أقل قلوت نزركب مسمرات أب هسوت سقناتات نقبرلو كوعليو من قد بابور السودان نمتنسا هاجرات عربن تشاينانون بشركنات نمسرح تبقسطات وسيدان كم زلوا يقلص اتمن قد بابور نودا بورت السودان مس إثيوبيان تشادن نملقاب بزعبا زلو تغلو كالقص نايتي تتصنيع زلو بروجكت مخانو نأكايد سراح والد محمد أحمد متكاس جلوبال كونستراكشنز تباله أبزع عودي زتوكر مربب أفليتو أتيكا بورت السودان تبقيسو نكتماتات زوبا كارتوم مدني كوستي سنارن دارفورن زراخب زنبره تاريخاوي حديد بابور نتاهجر بسمين كساب دوب قبسي بمرق دما كساب دوب إرتراز زرقح كوينو نابتا أبا كلتاشن 10 تحدن ناس نتاز أوجت دوب سودان زوبا وأون زسجري نيرو كبرا سمعتنا زينا تزازيملو نقوسي مسعركو أب مسمرالو كتكتاتلو نعدمكم راديو إرنا
ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ዕላል ምስ ንጉስ ዓርከይ ንጉሰ ዘረባ ተጋዳላይ ኣድም ከም ዘይተዋሕጠሉ ክገልጸለይ ግዜ ይወሰደሉን። ኣድም ተጋዳላይ ተባሂሉ ከመይ ገይሩ ከምቲ ዝበለና ዓይነት ዘረባ ከስምዕ ምኽኣሉ ገሪምዎ። ኣነስ ካብ ሓደ ግድም ተጋዳላይ ከምዚ ዓይነት ዘረባ ይተጽበኹን። ደምደመ ንጉሰ ካብ ሓደ ገዲም ተጋዳላይ ክትጽበዮ ዝነበረካ ዘረባ ይስምዒካ። ኣታኽፈልጠና ደልዩ ዝኸውን እምበር ከመይ ገይሩ ዳ ይኹም ኢሉ ይዛረብ። ኣይ ተጋዳላይ ኣጊዱ ንመንግስትና ክወቅዕ ሰሚዕኻ ትፈልጥ። ምስቶም ካድራት ዝበሃሉ ናይ ቀልዓለም ዕላል ናገበርካ እምበር ልቢ ንልቢ ምዝራብ ተትጅምርሲ ነቲ ሓቂ መርኻብካዮ ነርካ። ካድር ምዃን ምፅሓርካ መቋረፅካዮ። ስእልካ ነይዛርም ኢሉ ካባይ ንልዕል ዶ ንስኻ ምስ ተጋደልቲ ትቕርብ ኢኻ። እዞም ኩሎም ገዳይም ተጋደልቲ ክንደይ ናይ ልቦም ደም ዝዕሉኒ። ንዓኻትኩም ዘይነገር ክንደይ ምስጢር ዘይነገሩና። ነብስኻ ይትጥበር ንጉሰ። ክትሰምዖ ትደልዮም ዘስምዑኻ ዘለዉ። ሃሊሉ ዝመጻካ ኣድጊ ኣኽቢድካ ፀዓንሆ ዝበሃል ሓቂ ምናልባት እውን የላግጹልካ ኸይልዎ ዝፈርህ። ተረፍቅኒ ኢኻ ኢኻ ዛረብ ዘለኻ ስኻ። ብዝኾነ ገባር ዘይንገር እዮም ዝዕሉኒ ናብርካ። ካልኣይ ትምስላ ዶ ክወስኸካ? ኣብ ቅድሚ ዋጣ ዝዋጢ ኣይክዋጥን ከውጠጢ ልክዕ ደይለያ ኸውን መሲልካ ምንታይ ምፂኻ ሕራይ? እዞም ትብሎም ዘለኻ ካድራት ብዙሕ ዝፈልጥዎ ኣለዎም እዩ። ቀሪብካ ኣጌድካ ክትሓቶም ኣይደፈርካን። ምስኣቶም የቀራርበኒ እዩ ዝብልከ ዓይነት ዕላል ሒዝካ ኢኻ ትቐርቦም። ንሳቶም ከዓ ነቲ ዝሓተትከዮም ፅዒኖም ሰዱኻ። ብኣኻ ይስሕቁሎ ኢለ እየ ዝግመት። ግምትካ ንዓኻ ዝግደፍ እንጂ ኣነ ግና ነብሰይ ካብ ተጋደልቲ ፍልየል እየ። ኣነ በለ ንጉሰ ኣብ ርእሱ ምትእምማን ከርእ እናፈተነ ድሕርካ ኢሉ ድማ ቐጸለለይ። ተጋደልቲ ንዓና ናጽነት መሰረከቡና። ንሕና ኮይና ነቲ ልኡላውነት ክንዕቅባ ሓላፍነት ተረኪብና ማለት ኣይሲ ናይ ልኡላውነት ጉዳይሲ ካብ ገሊኦም ተጋደልቲ ንላዕሊ ንዓና ክርዳእና ኽእል እዩ። ብዛዕባ ልኡላውነት ደኣ እንታይ ኻ ትፈልጥ? ብዛዕባ ልኡላውነት ደኣ እንታይ ከለ ዘይፈልጦ ሃገርሲ ከም ሓንቲ ልኡላዊት ሃገር ዶባታት ተዓቂባ ክትነብር ኣለዋ። ሃገር ከም ሃገር ክትፍለጥ ማለት እዩ ብሓፂሩ። ምዝ ሕጂ ዘሎ ናይ ኤርትራውያን ዋሕዚ ስደትን መዛረቢ ዓለም ምዃናን ኣተሓሒዝካኸ ንልኡላውነት ከመይ ትገልጾ? እንታይ ስንክሳር ሕቶ ተቕርበለይ ኣለኻ?
መንእሰያትና ብስደት ተዋሒዞም ማእስል ኡላውነትና ተደፊሩ ካብቲ ውሽጢ ሃገሩ ዝከላኸል ዘሎ ንላዕሊ እኳ ኣይኮኑን እዮም እቶም ዝወፁ ኤርትራዊ ኸ ክንደይ ፀዒናማ ክንደጋግመ ወዲ ኤርትራዊ ኸ ኣብ ለከሲ ኣብዚ ኸይዱ ኤርትራዊ ምዃኑ ይትርፈን እዩ በል በዛ ባዕልኻ ዝደገምካያ ዘረባ ክሕዘካ ኤርትራዊ ኣብዚ ኸይዱ ኤርትራዊ ምዃኑ ይተርፎን እዩ ዝበልካዮ ዋላ እኳ ዝኾነ ዜጋ ዝምልከት ተኾነ እቶም ዝስደዱ ዘለዉ ሲ ኤርትራውነት ሒዞም እዮም ዝኸዱ ዘለዉ ማለትካ እዩ ሓቀይ ነቲ ኤርትራውነት ደኣ ናበይ ሒዞም ክኸዱ ኣብዚ ኸዱ ኸይዶምሲ ኤርትራውያን ምዃኖም ኣይተርፎምን እዩ ማለት ኣነ እውን ነታ ኤርትራውነት ትበሃል ዜግነት ሒዞም እዮም ዝጓዓዙ ዝብለካ ዘለኹ ናይዛ ልኡላውነታ ትዕቅባላ ትበሃል ዘላ ሃገር ስም ሒዞም እዮም ዝኸዱ ዘለዉ ንዓቶም ዝበፅሖም ዘበለ ድማ ነታ ሃገር ብኣሉታ የፀዋሓ ዘይከውን ፕሮፓጋንዳ እንዶ ትንዛሕሚ ኢለን እዚ ናይ ዘማይሱሳት ዘረባን ጎን ግዲፍና እዚ ናይ ሎም ቅነ ምትሓድ ስደተኛታት ተኸታተልካ ተኾንካ ኤርትራውያን ከመን ውሕዳት እዮም ዘለዉ መብዛሕትኦም ካብ ካልኦት ሃገራት ኣፍሪቃን ሲርያን እዮም እንዳኾኖም ዳንሳቶም ብባሕርን ብገለን ስደዱ ኣለዉ ሪኢኻ እዚ ናይ ስደተኛታት ጉዳይ ሲ ንሃገርና ጥራይ ዝምልከት ኣይኮነን ዋላ እታ ዓባይ ሃገር ትበሃል ኢትዮጵያ ክንደይ መንእሰያት እንዲኦም ተሰዲዶም ዝኸድዋ ዘለዉ ስለምንታይ ኸ ብኢትዮጵያውያን ክንጽናናዕ ከም ዘለና ከተመልክት ትፍትን ኣነ እዚ ምስ ኢትዮጵያ ምውድዳር ብዙሕ ኣይፈትዎን እየ ኢትዮጵያ ዘለዓልኩልካሲ ተቓና ስለ ዘላን በዓል ኣሜሪካ ስለ ዝንእድዋን እምበር መወዳድርትና እሞ ከም በዓል ሲንጋፖር እየን ክኾና ዘለዋን ኣይትስሓቕ ወያነ ተዘይኮልፉና እኳ ከምቲ ጀሚርና ነበርና ግስገስ ምስና ኤስያ ኣናብር ምተጨንበርና ነርና ሕጂ ናብቲ ናይ ኢትዮጵያ ክምልሰካ እዞም ዳዒት ዝበሃሉ ዝገበርዎ ሪኢኻ እንዲኻ 3 ኢትዮጵያውያን ኮይኖም ቀንፂሎም ነዚኣቶም ኣበይ ረኺቦሞም ኣብ ስደት ይኮኑ ኣብ ደቡብ ኣፍሪካ ኸ ኢትዮጵያውያን ስለምንታይ ተቐቲሎም ኣብኡ ስደተኛታት ስለ ዝኾኑ ደይኮኑን سألكم إرتراوين تسديدهم ناولكم أي تتسمونا ካልኦት እውን ስለ ዘለዉ ብዛዕባ ኤርትራውያን ኣይንሕሰብ ዲኻ ትብል ዘለኻ ኣነሲ እዚ ስደት ምስ ፖለቲካዊ ኩነታት ሃገር ክተኣሳሰር የብሉ እምበሃላ እየ ኣብ ኢትዮጵያ ዶ ንኣብነት ገደብ ዘይብሉ ሃገራዊ ኣገልግሎት ኣሎ እዩ እንዳኾኖም ዳ ናብ ስደት ውሒዙ ኣለዉ ሪኢኻ ንሕናሲ ልኡላውነትና ክንዕቅብ ነተ ናይ ሃገራዊ ኣገልግሎት ጉዳይ ክንቅፅሎ ቅብል እዩ ንእሽቶ ሃገር ኢና ኖ ንእሽቶ ሃገር ኮይና ግና በዝሒ ስደተኛታትና ልዕለተን ዓበይቲ ሃገራት እዩ ዛይዱ ዘሎ እሞ ኤርትራዊ እኮ ናብዚ ኸዳ ኺሉ ሃገሩ ይርስዕን እዩ እንታይ ኮይኑ ዳ እሞ መንግስቲ ኤርትራ ነቲ ስደተኛ ዝርስዖ ዘሎ
أبي دولة سعومي إذا قلوا إيروبان أمريكان زقبال سيميناراتك رسيل كيلغا ብዛዕባቶም ኣብ ባሕርን ኣጻምዕን ኣብ ኢድ ኣስገርትን ኣሸበርትን ወዲቖም ዘለኹ ኸ ويلي يا أخي منقستي سمارين كسدد هذا يا أخي كوماندو سددو ندعشن زي هقوين أسقرتن كتفعل كتسبلها ከምኡ እኳ ኣይጽበየኒ እዞም ኣብ ፈቐዱ ፋሕ ኢሎም ዘእዊ ዘለውሲ ገና ኸይተበገዙ ኸለዉ ኣብዚ ዘለዉ መነስያት ማለት እዮም ወከልቲ ኤርትራ ማለት ከ እዮም ምስሊ ኤርትራ እዮም ዘንጸባርቑ ልኡላውነት ኤርትራ ካብዚ ንላዕሊ ክዋረድ ኣይክእልን እዩ ዜጋታታ ከም ገሃነም ርዮማ ኣጻምዕን ከርሲ ውቅያኖስን ዝመርጹላ ሃገር እያ ትበሃል ዘላ اسمع ميليان منقستي زكالي تقبل زلو أنا إنسان لما نزمن إسي زخن مهري زي لنا أبسدتي ولا أنت يلنو إيروبا أتغاسي أنت غاد قبر نبرنا دوام على الغافي الكاتيو كنديكي ما مقد استرفي زلو نفس مواردهم كم نعنا زوارنا زلو بردو أمرو لهم كوي زبلكا المهدي حانت بتحتي نات حالت كل حريسات وهي النيرو عجقات ونسات ببحر نات أمينو بقسع دايتو بلمزياتو እንታይ እሞ ትመፍትሒ ትብሎ مفتحي دائما خمسة زبلكا زلوقيا منقسيسي كندي لي ما قحلو دبات تعالوا كسقروا قلوا قتلوهم تبعي الحمى سقيل انت كده فمكاس سقيل ريوهم بال كباين كباين جميركا حزبي قلق قبر زلو إذا ملاك تمين سياسي يتسقب بقى تمركيهم كقسم زلو أقركا يا غبرتكا كبا قركا ريحكا زقوني تساوتلكا سدت مغني ترفني أقركا انت زي معويلكا قا أبزغنا قد كانت أقركا يمسوئلكا تأمي غازمة سقيم ترى غازمة سلام መንግስትና ደይኮነም ባዕሉ ጠሚምዮም ዝመጽኦም ዘለዉ ኢልዎም سأل كان دون منقسنا ترى كتمريت تاندد منقسسي وعزي سديتنياتات ناي بوليتيكا شجرة يكون أني زبالة نريغا ينزلنا زمنا بسديت زمرع زلوسي نسمي منقسم ولا عن تقريب لمن تعقيم انت زي اللوب أبز اللوز وقنا نقرم قبرنيرم نعبت زي اليوم ساعته خاتمي لسمس منقسنا يمس تعبابرو سلازيس منقسش ولا عن تقبرك كلني قلي حقنا منقسنا كوا بسنك زم زغد زلو من سيات زغد سراي ولن تمي لسم قبل ما تقرك ساعته فوق اللوسي قلت قمي تقفلو نسدرم كحق زغلو نوعلو أما عبالة أقر زلو سنبرات سلزرد أكوي ومنقسنا محرد زقبرو الانزلو ዘረባ ንጉሰ ኣርሚሙኒ ካብ ምምላስ ተለኺተ ተረፍኩ ኣብ ቅድሚ ዒንተይ ዝፍጸም ዘሎ ነገር ነዚ ንጉሰ ዝብሎይ ዝመስል ብዙሓት መንእስያትና ከእውዩን ርድኡና ክብሉን ኣብ በበይኑ ኹርንዓት ዓለም ይስምዑ ጠፋእና እናበሉ የእውዩ ለማኖ ዝጭርሕ ድምፂ ደቂ ሃገርና ኣብ ሙሉእ ዓለም የቃላሓሎ መን ምዃንና ብኣውያትና ንገልጸሎም ኢና ዘለና ኤርትራ ካብ ዝኾነ ንላዕሊ ብመፍረ ስደተኛታት ኣብ ዓለም ተፈላጥነት እናረኸበት ትመጽእ ኣላ ሓደ ብኤርትራ ዝርከብ ሰብኣይ ኣብ ዓመት 10 ኣሽሓት ሰባት ካብቲ ሃገር የሳጉ ካብኡ ፈሪሆም ድማ ኣብ ዑምቀት ባሕሪ ኣብ ኢድ ቀተልቲ ኣብ ኣጻምዕ ይጠፍኡ እቲ ዛንታ
ነዚ ዝመስል ዘሎ ክንደይ ካብኣቶም ኣእውዮም ተረድኡ መጥፊኢና ይንበረልና ኢሎም ተመሊሶም ይውድሱ ኾኑ ክግምቶ ጸገመኒ